حاجڑی۔ چلو، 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 حالی ترے ٻکریاں۔ چلو۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ تو اڄ دے ساݙے ہک نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا ولاگ تہاݙا بھرا تہاکوں ݙکھاوݨ والا ہے کہ میں اپݨے گھریلو کام کاج کیویں کریندا تے اپݨے ٻکریاں وغیرہ دی دیکھ بھال۔ یار تساں اوݙے کیڑے ویندے پئے؟ تساں قلعے تے ویسو۔ اڄ میں تہاکوں گھن تے ویندا پیاں چراوݨ ہک میدان دے وچ، کیونکہ ساݙے علاقے دے وچ کل تھئی ہے بارش، تاں موسم کافی زیادہ خوشگوار ہے، نہ ہی گرمی ہے، بلکہ رات دی سردی دی لہر کافی اچھی پئی ہے کہ پکھا چلاوݨ دی وی ضرورت نہیں پئی۔ تساں ݙیکھ سڳدے ہو، حالی وی ہک گپ پئی ہے، صرف اور صرف 4 توں 5 منٹ بارش وسی ہے تے تساں گپ چیک کر سڳدے ہو کہ حالی وی اتھاں گپ موجود ہے۔ تے تہاݙا بھرا ہݨ چھک تے آیا ودے اپݨے ٻکریاں، تاں ہنیں کوں کتھی چراوݨ آیا ودا، کیونکہ سارا ݙینہہ کھڑ کھڑ، کھڑ کھڑ تے شودیاں، میں تاں کھڑاں، تساں کھڑ ڳئے۔ ونڄو اوݙے چرو۔ ہیلو۔ اوئے۔ ونڄو، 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 اوݙے چرو، ونڄو۔ شودیاں کھڑ کھڑ تے کمزور تھی ڳئن۔ تاں اڄ تہاݙے بھرا آکھے میں اوئے کیا کراں؟ سارا ݙینہہ فری ٻیٹھا رہنا۔ تاں کیوں نہ ہنیں دی وی دعا گھن گھناں، اپݨا کنٹینٹ we بݨا گھناں، اپݨا ولاگ وی تیار کر گھناں۔ تاں خیر، ہݨ تہاݙا بھرا آیا ودے ہنیں کوں چراوݨ، تاں چراوݨ کیویں ہوندے؟ چلو، چلو۔ اے تہاکوں ہݨ میں چراواں آپ۔ تہاݙے واروں کھاواں میں گھا شا؟ تمیز نال چرو۔ تو تہاکوں میں ݙکھاوݨ آیا وداں گاؤں دے درخت، جیڑھے کہ ٻکریاں شوق دے نال کھاندیاں تے گاؤں دے پہلا درخت ہے وے سرہیں، جیندی کہ موسم ہی ہݨ آ ڳیا ہے کہ سرہیں اساں مار تے اپݨے ٻکریاں کھوا سڳدوں۔ ݙوجھے نمبر تے ساݙے کنے موجود ہے شتوت، جیکوں شہتوت سݙیندن تے اساں شتوت، یعنی کہ جو بھی ہے، اے ہے وے شتوت دا پودا، جیکوں جو ٻکریاں شوق دے نال کھاندیاں، اے ہے وے سرہیں دا پودا۔ تے نال ہی اے ٹاہلی ہے، ہیکوں تاں کائنی کھاندیاں۔ اے ساݙے کنے کھجی موجود ہے، جیڑھی کہ حالی یعنی کہ ودھدی پئی ہے، حالی نہ ہی اے کچھ ݙیندی ہے تے نہ ہی گھندی ہے، بس کھڑی ہے ایویں۔ تے اے ساݙے کنے موجود ہے، ہیکوں سݙیندن ڄال دا پودا۔ اکثر اوقات اے تساں ݙٹھا ہوسی قبرستان دے وچ، تے اے ڄال دا پودا ہیکوں سݙیندن۔ تے نال ہی ٻیا پودا میݙے کنے اتھاں موجود ہے، ککر دا پودا، جیڑھا ہیکوں جیڑھا لیول the کھاندن نا ٻکریاں۔ تے اے ساݙے کنے موجود ہے ٻیر دا پودا، جیڑھا کہ تساں ݙیکھ سڳدے ہو کافی زیادہ لݙیا پئے تے ٻکریاں کھاندیاں وی شوق نال کھاندیاں ہیکوں۔ بھڄیاں ہی نہیں ݙین پہلے، کیونکہ ہر طرف توں سبزہ ہریالی ہیندے اتے موجود ہے۔ تاں خیر، اڄ دا موسم تساں چیک کرو، خوبصورت خوشگوار سورج نکھتا کھڑے تے نال ہی اڄ سورج دی جیڑھی روشنی لڳدی کھڑی ہے نا، ایویں مزہ ݙیندی کھڑی ہے۔ ہک دفعہ جیویں سردی دا سورج نکلدے نا، ایویں تھوڑا تھوڑا تے کݙہیں کݙہیں نکلدے، مزہ ݙیندے تے چس چویندے۔ اڄ ویسے ہی اوویں ماحول ہے تے خیر، تہاݙا بھرا انجوائے کریندا کھڑے تے ساݙے چینل کوں کر گھنو لائک، سبسکرائب، شیئر تے ول ملدوں تھوڑی دیر بعد۔ ویور، کل تہاݙے بھرا ماری ہے اے ٹاہلی، جیڑھی کہ ہݨ کجھ سکی پئی ہے، رات بارش تھئی ہے تے او ہݨ اے ولا سنی تھی ڳئی ہے۔ تاں خیر، اڄ سورج بھی نکھتا کھڑے تے انشاءاللہ اے ولا سکسی۔ تاں کل دا تہاݙے بھرا دا جیڑھا ارادہ ہے نا کہ درخت اساں جیڑھا مارݨے، کیونکہ یار سردیاں آندیاں پئین تے کاٹھیاں دا بندوبست تاں کرݨا ہی کرݨے۔ تاں سوچی وداں کہ یار اے ٹاہلی موجود ہے، فائدہ تاں کوئی کرݨ نہیں کھڑی۔ اے ٹاہلی کیوں نہ تہاݙا بھرا ہیندے تے چڑھ تے ہیکوں بھی مار سٹے، اے جیڑھے اتلے اتلے ہیندیاں ٹنگلیاں، اے جیڑھیاں کاٹھیاں ہیندیاں۔ تاں کل میں جیڑھی ٹاہلی ماری، او کیڑھی ٹاہلی ہے؟ او ٹاہلی موجود ہے اے، جیندیاں کہ ݙو چار ٹنگلیاں میں اتوں بچا وی کھڑا ہن کہ تاکہ اے مزید اتے تے ودھے تے اڳلے سال تہاݙا بھرا ولا ہیکوں مارے۔ تاں ٻہوں ہی زیادہ ماحول ہے، تاکہ ہر طرف جیڑھی طرف توں پھرے بندہ، ہر طرف توں سبزہ ݙیکھݨ کوں ملدے، ہر طرف توں ہریالی ݙیکھݨ کوں ملدی ہے۔ تے نال ہی ہریالی دے دوران اساں کوں گوبر ݙیکھݨ کوں وی ملدن، کیونکہ یار دیہاتی کلچر ہے نا، تاں ول اے چیزاں تاں ہوندین کھلے میدان دے وچ۔ پر سمجھ ونڄو میں کیا آکھݨ چاہنداں۔ تاں اے ہے سہانڄݨا سردیاں دی سوغات، جیڑھا کہ تساں چیک کرو، ٻہوں ہی زیادہ اچا ہے تے ہر سال تہاݙا بھرا ہیکوں مریندے، کھندے تے مریندے۔ تاں خیر، میں آکھیا تہاکوں میں تھوڑا جیہا وزٹ ولاگ کرواواں اپݨے گاؤں دا، اپݨے علاقے دا، کہ میں ڈیلی کم کیا کرینداں۔ تاں اے ہݨ میرے علاقے دا خوبصورت تے پروقار منظر، پروقار ویو۔ تے اے ہݨ ہیں ٹائم میں موجود ہاں 5 توں 6 فٹ زمین کنوں اتے۔ تاں اتے نہیں، زمین کوں جھکا کر رہے ہیں، مٹی چوئی ہے۔ باقی پرلی سائیڈ ݙیکھو، ساری برابر ہے۔ اے ہی ہا سائیڈ، اے چیک کرو، 5 توں 6 فٹ سائیڈ جا جھکی ہے۔ تاں ہیندے اندر کوئی بندہ ڈھے پووے تاں لت ٻانہہ ترٹݨ دا اضافی خدشہ پئے ویندے۔ تاں خیر، ہݨ ٻکریاں اپݨے کوں ݙیندا پیاں، قلعے تے ٻدھیندا انہیں کوں، ول تہاکوں اڳوں the view ݙکھیندا۔ اس کے بعد میں بݨدا پیاں آجڑی، آجڑی۔ چلو، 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 حال اے ترے ٻکریاں۔ چڑھو، حرام نہیں کھویندا۔ بدتمیزو سمجھ ونڄو۔ حلال کھاؤ، اپݨی کھاؤ۔ تھوڑی کھاؤ، اپݨی کھاؤ۔ کچھ آؤ ڄلو، نہ تساں چرݨ دے ݙا دے وے تے نہ میں آجڑی بݨݨ دے ݙا دا۔ تساں ہی قلعے تے کھڑو تے میں اپݨا گھر کم کراں۔ جذب تھی ڳئے۔ تاں خیر، اڄ دا ولاگ میں کریندا پئی تھئی اینڈ۔ اگر تہاکوں ولاگ اچھا لڳا ہووے تاں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ ملسوں انشاءاللہ اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔